جوائس توهان پاردرشڪ ۽ ڏيکاريو اٿو. منهنجي ويچار سان هڪ مهان نيو آهي هيء توهان جي سيوڪائيء لاء. پرڀو توهان جي لاء جيون ۾ ڇا ڪيو. توهان هميشه آسان ڪونه رهيا آهيو. توهان اهي ڳالهيون ٻڌايو ڪيئن توهان ان مان ٻاهر نڪتؤ. توهان اسان کي ٻڌائيندؤ. جام مهتوپورڻ آهي هيء ڳالهه. جنهن مهل توهان وقت کان دردناڪ کان ڪيئن اچو ٿا اهو توهان ٻڌايو. سڀنين کان پهرين جنجر مون کي سچ پچ وشواس آهي پرڀو مون کي ڏني آهي هڪ ڀيٽ ايمانداريء جي ۽ ويڪتيگت هميشه سان گڏ مان صاف دل سان رهيو آهي ۽ مان وشواس ڪندي آهيان ڪي هر هڪ کي شايد ويڪتيگت ۾ اهو سڀ ڪرڻ کپي ۽ جيڪو پرڀو مون کي گفٽ ڏني آهي مان سچ پچ وشواس ڪندي آهيان ڪي اهو ماڻهن جي لاء آهي ڇو ته ماڻهن کي سچ پچ اميد جي ضرورت آهي سچ پچ اهو ضرورت ڪندا آهن ۽ سچ پچ ان جي وجي ٿي ڪري ويا هجن ۽ سنگهرش ڪيو هجي ڪهڙي سمسيا سان مان نڪتا آهن پر اهو جيڪو معاملي ۾ مان چوان ٿي ته جيڪي سمسيا هئي شاريرڪ شوشڻ ٿيو هيو پر جيڪي به ڳالهيون ٿيون هيون پر اهو دک پهچائينديون آهن سڀنين کان وڌيڪ مهتوپورڻ آهي ڪي پرڀو توهان جي پرواهه ڪندا آهن. مان چوڻ چاهيان ٿي ڪي توهان سمجهي وڃو پرڀو پرواهه ڪندا آهن ۽ دکي نه ٿيو دل سان ڳالهايو اهو توهان کي ٺيڪ ڪندو ۽ ۽ توهان کي ان جي تلنا به نه ڪرڻي آهي ڪنهن سان پنهنجي تڪليفن کي ڀڄائي ڇڏيو اهو توهان جي تلنا پاڻ ڪندو مان توهان کي چوان ٿي ڪي توهان وشواس ڪيو دل سان ۽ هيء اڇا ڪيو ڪي پرڀو توهان جي لاء ڪيئن پاڻ اچي ڪري توهان جي جيون ۾ سڀ سڌار ڪري ٿو ۽ ان جو انوگره ڪيو مون کي اهو وشواس آهي. ان ڪري مان توهان کي کلي دل سان اهو سڀ ٻڌائيندي آهيان جيئن توهان کي سمجهه ۾ اچي ۽ هن گواهيء ۾ ڪجهه ڳالهيون آهن جيڪي جام ڪٺن هيون پر ته به مان توهان کي سڀ ٻڌايو ڪي توهان کي سمجهه ۾ اچي ڪي جنهن مهل توهان اهو سڀ ٻڌو اهو جام ڪٺن ٿيندو پر پرڀو ان کي ڪيئن ٺيڪ ڪئي جيئن منهنجو شاريرڪ شوشڻ ٿيو هيو دراصل اهو ڪيترو غلط ٿي رهيو هو جنهن مهل منهنجو بلاتڪار ٿيو ننڍپڻ ۾. ۽ اهو توهان جي لاء اهو چوڻ ڪي بلاتڪار اکر اهڙو ڪجهه آهي جيڪو توهان جي هاڻي به ڪرڻ شروع ڪيو دراصل پهرين نه خبر چوندا اٿو هئو. مان اهو نه ڪيو ڪڏهن ڪڏهن مان چوندي هيم ۽ جڏهن مان اهو پنهنجي گواهي ٻڌي تنهن مهل دراصل مان ڪڏهن سچ ۾ ان طريقي سان سوچيو نه هو پر ان مون کي شاريرڪ دٻاء ڪونه وڌو هو. ڪوڙ جي طرفان چالاڪيء سان ڏڪائي ڪري ۽ ڌمڪائي ڪري خبر اٿو مون تي پوء به دٻاء وڌو ويو هو ۽ هن ڪري بلاتڪار جي پريڀاشا جي انوسار بلاتڪار ٿيندو آهي اهو جڏهن ڪوئي توهان جي اڇا جي خلاف توهان جو شاريرڪ رشتو ٺاهڻ جي ڪوشش ڪري ۽ ڪم جو جيڪو هو ۽ ته منهنجي پيء مون سان بلاتڪار ڪيو، جام دفعا، منهنجي ويچار سان گهٽ ۾ گهٽ 200 دفعا ڪيو هئائين، 200 دفعا. ۽ جڏهن مان هن جي باري ۾ سوچيندي آهيان، پرڀو اسان جي جيون ۾ ڪري ٿو سگهي. ۽ جنهن مهل مان ڏسندي آهيان، ڪهڙي حالت ۾ هيم ۽ پرڀو مون کي ڪيئن ٺيڪ ڪيائين. منهنجو مطلب آهي، ڪنهن کي به اهو ٻڌائڻ جي اڇا نه هوندي آهي، اگر هن سان ان کي اميد ملي. اهو چوڻ جي اگر پرڀو توهان جي مدد ڪندو ٻاهر نڪرڻ ۾، تڏهن مون کي به وشواس آهي پرڀو منهنجي مدد ڪندو. مان مانسڪ، ڀاوناتمڪ ۽ موکڪ شوشڻ ٿيندو رهيو منهنجي پيء سان جيستائين مون کي ياد آهي جام ننڍي عمر ۾ جيستائين مان پنهنجو گهر نه ڇڏيو ارڙهين عمر جي. شوشڻ جو مطلب غلط استعمال ٿيڻ. خراب طريقي سان استعمال ڪرڻ، ڪني طريقي سان استعمال ڪرڻ ۽ ان طريقي سان استعمال ڪرڻ جنهن سان نقصان ٿئي، استعمال ڪرڻ ڪني طريقي سان. اڄ هتي هزارين ماڻهو آهن ٻڌڻ وارا. شايد شاريرڪ، ڀاوناتمڪ، مانسڪ، موکڪ شوشڻ ٿيڻ وارو هجي، هر شوشڻ نقصان ٿيندو آهي. جڏهن به اسان جو غلط يا اهڙي ڪنهن ڪم جي لاء استعمال ٿيندو آهي جيڪي پرڀو جي اڇا نه هوندي، اهو نقصان آهي. منهنجي پتا مون سان گڏ جام دفعا ڪئين. ۽ توهان کي مون تي وشواس ڪرڻو پوندو جڏهن مان توهان کي ٻڌائيندم ڪي هن مان ڪجهه آهي. ڪجهه ڳالهيون اهڙي ڳالهيون آهن جن جي باري ۾ ڳالهائڻ اهڙي وڏي ڀيڙ ۾ چوڻ مون کي پسند ڪونهي. اهو مون کي چاٻي جي هول مان ڏسڻ جي لاء مجبور ڪندو هيو جڏهن اهو منهنجي ماء سان گڏ سنٻنڌ ٺاهيندو هيو. هن کان پوء مون کي اهو سڀ هن کي ٻڌائڻو پوندو هيو ڪي مون کي ڪيئن محسوس ٿيو اهو ان ڪمري ۾ جنهن ۾ ڪوئي به نه هجي. اهو مون کي اتساهت ڪرڻ پيو چاهي. هنن کي جڏهن به موقعو ملندو هيو منهنجي غلط اسٿان تي پڪڙيندو هيو جيڪو مون کي نفرت هوندي هئي ان ڪمري ۾ وڃڻ تي. مون کي ياد آهي جڏهن مان گهر ۾ هوندي هيم منهنجو سڀنين کان وڏو اديش هوندو هيو اتي نه وڃان جتي هو هوندا هيا. اگر هو ڪوئي ڪم ڪرڻ لاء تهخاني يا گيراج ۾ ويندا هيا مون کي پنج ڏهه منٽي کان پوء اچڻ لاء چوندا هيا هتي ڏيکاوو ڪندا هيا جيئن مان ان کي ڳولي رهي آهيان. ڇيڙڇاڙ ڪندا هيا مون کي ٽچ ڪندا هيا ۽ ان کي مون کي ٽچ ڪرڻ لاء چوندا هيا. مان لڳاتار ڏڪندي هيم ڪي منهنجي ممي اچي ويندي ۽ مون کي دوش ڏيندي. جڏهن انهن کي ڪٿي وڃڻو هيو مون کي انهن سان ضد ڪرڻي پوندي ڪي ممي مون کي توهان سان گڏ هلڻو آهي ۽ تيستائين ڪرڻي پوندي ڪي آخر ۾ اهو چون ڪي ها تون مون سان گڏ هل. اها جام سٺي ڳالهه آهي اهو جام سٺي يوجنا ٺاهي رکندا هيا. ڪي مان وڃڻ چاهيندي هيم مان سچ ۾ وڃڻ ڪونه چاهيندي هيم. مون کي اهو ڪرڻو پوندو جيڪو هو چوندا هيا. منهنجي ماء هر جمعي جو صبح جو ڪراڻي جي دڪان تي ويندي هئي. مون کي هنن سان گڏ وڃڻ جي اڇا هوندي هئي پر هوء گهر ۾ ئي رهندا هيا يا مون کي نه وڃڻ لاء بهانو ٺاهڻو پوندو هيو ۽ جڏهن هوء هلي ويندي هئي مون سان بلاتڪار ڪندو هو ۽ جڏهن اسان سوئمنگ لاء ويندا هئس مون کي ان کي سوئمنگ سيکارڻ لاء چوڻو پوندو هو جيئن پاڻي ۾ هٿ لڳائي سگهي. اهڙي ڪوئي جڳهه نه هئي جتي هن مون کي هٿ نه لڳائي مان وڏي ٿيم. مان نه ٿي سمجهان ڪي اسان ڪلپنا به ڪري ٿا سگهون ڪي اهو ٻارن سان گڏ نقصان پهچندو جتي هوء پهرين سرڪشا محسوس ڪري سگهي. مان ڪڏهن سرڪشت محسوس ڪونه ڪيو مون کي خبر آهي ڪي توهان مان جام ماڻهو بلڪل اهو انوڀو ڪيو هوندو. ڪجهه ماڻهن کي لڳندو هوندو ڪي مان هنن جي ڪهاڻي ٻڌائي رهي آهيان. اهو چاهيندا هئا ڪي مان اسڪول مان ڇوڪرين کي گهر وٺي اچان. مان اسڪول جي سڀني ڇوڪرين لاء بهانو ٺاهڻ لاء سڦل ٿيندي هيم. مون کي خبر آهي پاسي واري ڇوڪرين سان هن شوشڻ ڪيو هو. اها منهنجي ساهيڙي آهي. مون کي ياد آهي ان پاڻ مون کي ان کي اهڙي جڳهه تي وٺي اچڻ لاء چيو هو جتي هو اڪيلو هجي ان سان. ۽ چيائين ڪي تون ٻئي ڪٿي وڃي ڪري انتظار ڪر. جڏهن هو ان سان مستي ڪندو رهيو هو. مون کي جام شرمندگي ۽ لجت محسوس ٿيو. مون کي پاڻ تي شرم ايندي هئي، پنهنجي ممي پپا تي شرم ايندي هئي ۽ انهن جي لاء شرم ايندي هئي. ۽ مان جيستائين جوان نه ٿيم مان سمجهي ڪونه هيم شرم جي سمسيا ڪهڙي آهي ۽ اها جڏهن اسان ان جي لاء شرمندا ٿيندا آهيون پنهنجي ويچارن ۾ پنهنجي ڪمن ۾. مان جام شڪر گذار آهيان پرڀو جي ان وچن لاء جيڪي چوندا آهن. مان هن جو سوت نڀائيندم. مان توکي هميشه وڌيڪ ڏيندم. منهنجي ڳالهه ٻڌو، توهان جو پوشڻ سٺو ٿيو آهي. پنهنجي ممي پپا جا وڃي ڪري پير چمو ۽ انهن کي ٽي دفعا چئو. اگر توهان جو ٿورو به صحيح پالڻ پوشڻ ٿيو، ٿورو به صحيح طرح سان پرورش ٿي آهي. آمين. يون شوشڻ اهڙو شرمنده ڪندو آهي، ڪوئي ان جي باري ۾ ڳالهائي نٿو سگهي. ڪنهن کي خبر ناهي ڪيئن ڳالهائبو. منهنجي پيء جي طرفان منهنجي ساهيڙي جو شوشڻ ٿيڻ کان پوء اسان ٻئي هڪ ٻئي سان ڳالهائينداسين پر ان باري ۾ نه ڳالهائينداسين. هاڻي جڏهن مان ان جي باري ۾ سوچيندي آهيان ڪي مان اچرج ۾ ٿيندي آهيان. مون کي جام حيراني ٿيندي آهي ڪي هيء ڪهڙي گهٽيا ڳالهه آهي ڪوئي ان جي باري ۾ ڳالهائي به نٿو سگهي ان ڳالهين تي. اسڪول ۾ مان ڍونگ ڪندي هيم نارمل جيون جو. مون کي جام اڪيلو محسوس ٿيندو هيو گهر ۾ ۽ مان پاڻ کي الڳ محسوس ڪندي هيم. هر وقت مون کي لڳندو هيو ڪي مان الڳ آهيان سڀنين کان ڪوئي دوستي ناهي ڪوئي ايڪٽيوٽي ناهي شامل ٿيڻ جي اجازت ڪونهي ڪٿي به فٽبال نه کيڏڻو آ ڪنهن کي ڪٿي ڀاڳ نه وٺڻو آ منهنجو ڪجهه منٽ ۾ گهر وڃڻ پوندو آ ڇو ته منهنجو پتا مون کي هميشه شڪ ڪندو هو. اها دلچسپ ڳالهه آهي دوش هميشه جنم ڏيندو آهي. منهنجا دوست نه هيا، مون کي ڇوڪرن سان ملڻ جلڻ جي اجازت نه هئي. منهنجي پيء مون کي گفٽ ملڻ واري ۽ پائڻ واري ڊريس ڪلاس جي انگوٺي يا فوٽو وٺڻ نه ڏنائين، ڇاڪاڻ ته هن چيائين فالتو خرچ نه ڪرڻ ۽ مون کي سمجهائڻ جي ڪوشش ڪرڻي پوندي هئي ڪي مان ائين ڇو نه ڪري رهي آهيان، مون کي ڇو نه ملي رهيو آهي، پڪنڪ نه وڃڻو آهي، اهو نه ڪرڻو آهي، ڪلاس ۾ نه وڃڻو آهي. اهو جام پابندي هئي، مون کي ان لاء جام ناٽڪ ڪرڻا پوندا هيا. جام خراب هو، سچ پچ جام خراب، سچ پچ. هڪ دفعو مون کي ياد آهي جنهن مهل مان ننڍي هيم ۽ اسڪول ۾ هيلووين پارٽي ٿيڻ واري هئي ۽ انهن وٽ به ايڏا پئسا نه هيا، انهن مون کي هڪ ڀيڙيء جو مڪٽ وٺي ڏنو. جڏهن ٻين سڀنين ڇوڪرين اتي پنهنجي ماء جا ٺهيل راجڪماري جا ڪپڙا پاتا هيا ۽ پهرين جا انهن ڪپڙا پاتا هيا شيفون جو، اهي جام سٺا پيا لڳن ۽ مان ٻيڙيء جو مڪٽ پاتو. مون کي ياد آهي وڃي ڪري اسڪول جي ميدان جي ڪوني ۾ لڪيم. جام خراب لڳو ان جي باري ۾ جيئن مان لڳان پئي. اهي ڳالهيون جيڪيون ياد آهن. ۽ مون کي ياد هيو ڪي جيئن سڀ پريون جي راجڪماري لڳن پيون تيئن مون کي لڳو. مون کي جام دک پيو ٿئي ڪي سڀ راجڪماريون هيون ۽ مان ڀيڙيي جي روپ ۾ آهيان. منهنجو هڪ خطرناڪ شرم ڪرڻ وارو ڀيد آهي، جيڪو مون کي زندو ماري پيو. خبر اٿئي جنجر، مان جام دفعا ڊپ جي باري ۾ ڳالهائيندي آهيان. منهنجي ويچار سان سڀنين کان وڌيڪ نقصاندار آهي اهو ڊپ. مون کي سچ پچ ياد ڪونهي ڪي پنهنجي ننڍپڻ ۾ ڏڪڻ نه هجي ها. اسان کي اسان کي سمجهڻ ۾ مدد ڪيو اهو ڪيئن هو ڇو ته اهڙا جام ماڻهو آهن جيڪي وقت ان ۾ ڦاسل آهن اهو اداهرڻ ڏئي ڪري اسان کي سمجهائي سگهو ڪي جيڪو نوجوان مائي جي طور تي هئي. مون کي ڪڏهن سرڪشت محسوس نه ٿيو. مان اهو مڃيندي آهيان. زائفن کي خاص ضروري آهي سرڪشت محسوس ٿيڻ، انهن جو ديک ڀال ڪرڻ جي ضرورت. مثال جي لاء منهنجو پيء رات جو ڪم ڪندو هو ۽ ته منجهند جو ٽين بجي ڪم لاء ويندو هو واپس اڌ رات جو ايندو هو موٽي ڪري ۽ اگر مان جاڳيندي رهندي هيم ۽ مان دروازو کولڻ جي آواز ٻڌندي هيم. مون کي اهو ڊپ محسوس لڳندو هو، ڇو ته مون کي ڪڏهن خبر نه هئي ڪي اهو ڇا ڪرڻ وارو آهي. هر ڇنڇر جي رات جو اهي ٻاهر ويندا هيا ۽ سچ پچ نشي ۾ ايندا هيا. اهو مڃان ٿي، ان جو منورنجن آهي. اهو پنهنجو ڪم پورو ڪندو هيو ۽ پوء هر ڇنڇر جي منجهند جلدي نڪري ويندا هيا ۽ شروع ڪندا هيا. ان کان پوء موٽندا هيا يا صبح جو پنجين يا چئين وڳي ان وچ تڏهن به جڏهن سٺا ڏينهن ايندا هيا ان پرڪار جي شوشڻ نه ٿيندو هيو ۽ منهنجي ماء انهن وٽ ٿيندي هئي ۽ ان واتاورڻ ۾ اهو ڊپ ٿيندو هيو. ان ۾ ڊپ ڀريل هوندو هو. ڪي اسان جي رهيا آهيون ان واتاورڻ ۾ جتي اسان کي ڊپ ۾ جيئڻو پوندو. خبر ناهي ڪي ڇا ٿيڻ وارو پلٽي آهي. پيو سگهي. ها. ڪجهه به بلڪل اسٿرتا نه هئي ۽ ان ڳالهه جي اسان هڪ دفعو ڪجهه ڪيون ته اهو ڪنڀار اهو ڪجهه نه ڪري ان جي من جي حالت ان جي آڌار تي ٻيون دفعو ۽ ان کي جام دفعا وڌيڪ غصو ڪندا هيا ۽ ان ڪري بنيادي طور تي مان رهندي هيم. قابو ڪرڻ وارو. مان هميشه اهو ئي چوندي آهيان. اگر هن کي ٽي وي ڏسڻي آهي ته آهي، اگر هن کي سمهڻو آهي ته سمهڻو آهي. اهو جيڪي چوندا اهو ئي ٿيڻ کپي. توهان کي روٽي کائڻي آهي ۽. خبر اٿو هڪ ڳالهه مان جيڪي منهنجي لاء جام نقصانڪاري هئي. منهنجي لاء شوشڻ سان جڙيل هئي. مون کي چوندا هيا سچ پچ گهٽيا لڳندو هيو جڏهن مان جام ننڍي هيم شايد اٺين نوين سالي جي تنهن مهل اهو ڏيندا هيا مون هڪ فوٽوگراف ان کان پوء مون کي چوندا هيا ڪي توکي ڏسي ڇا لڳو ته اگر مان انهن کي اهو نه چوان ته مون تي جام غصو ٿي ويندا هيا ۽ ان ڪري تيز غصو وارو ٿيڻ جي ڪري توهان کي اهو سمجهڻو آهي ڪي توهان جام غصي وارا آهيو خبر اٿو ۽ پوء پهرين ڳالهه اها آهي ڪي توهان ايترا ماڻهو استعمال ٿا ڪن ۽ پوء مون کي منهنجي پنهنجي پوري شڪتيء سان منهنجي ويچار سان مون کي جيڪو نه وڻندو هيو ان کي نفرت ڪرڻ هو. منهنجي ويچار سان شايد اهو سڀنين کان نقصانڪار شيء هئي منهنجي لاء. مون کي مجبور ڪيو ويندو هو نقلي جيئڻ جيئڻ جي لاء. مون کان پهرين اهو پڇيو ويو هو ڪي مان اسپشٽڌاري ڇو آهيان؟ مان سچ پچ ان کان پهرين هجان ها. مان پهرين کان ئي اهو سڀ ڏٺو. مان ايترو ڇل ڪپٽ ڏٺو آهي ڪي ڍونگ سان جام ڄڻا اهو نپٽي سگهندا آهن پر پرڀو جي طرفان ڏنل آزادي مون کي ڀيٽ ۾ ملي آهي اهو منهنجو حصو آهي جنهن سان مان ڍونگ نٿي ڪري سگهان ڪائي به ڳالهه جو منهنجي لاء اهو جام سچ پچ ايماندار ڳالهه آهي ڪي مون کي مليو. صحيح آهي. اهي هميشه مون کي چوندا هئا جيڪو مان ڪيو ان جو ڪارڻ اهو آهي ته مان خاص هيم ته مان اهو سکيو اصل ۾ پيار ڇا آهي. خاص شيء آهي هڪ شيء. جڏهن مان نوين ڏهين سالي جي هيم مون کي ياد آهي منهنجو پيء مون کي پاڻ سان گڏ وٺي هليو هو هڪ مهيلا سنٻنڌي جي گهر ان چيائين ڪي توسان سڀاڳو ڪرڻ وارو آهي ان چيائين ڪي اهو توسان پيار ڪندو آهي اهو ڪهڙو سٺو آهي مون کي اهي سڀ ڳالهيون سمجهه ۾ نه پئي اچن جيڪو هن چيو. پر پوء ان مون کي چڱي طرح ٻڌائين. ڪهڙي ڪم جي باري ۾. مون کي هميشه راز لڪائڻا پيا. اهي چوندا هيا جيڪو به آهي سٺو آهي ان کي راز رک. اگر مان ڪنهن کي ٻڌائيندم ڪوئي نه سمجهندو ۽ ڪوئي مون تي وشواس نه ڪندو ان جي ڪري پريشانيون اينديون پريوار ۾. اهو دلچسپ هو ۽ مون کي سمجهه ۾ آيو اهو منهنجي ذميداري ٿي وئي ڪي پريوار ۾ ڪوئي سمسيا نه پيدا ٿئي پنهنجي سور جي ڪري دک جي ڪري ۽ هڪ سڀنين کان وڏي ڳالهه جنهن کان مون کي نپٽڻي پئي هئي، اڄ مان ان جو وروڌ ڪرڻو پيو آهي ڪي ذميداري جي ڪرڻي ڀاونا هئي. پاڻ جي ان لاء ذميدار ٺاهڻ ڪي منهنجي ذميداري ڪو نه هئي. ڪائي به شيء سان. مان توهان کي هڪ ڳالهه ٻڌايان ٿي، مان پاڻ سان گڏ سمسيا جو سامنو ڪندم، مان پنهنجي پاڻ کي سمسيا سان هٽائيندم ۽ اهو ذميداري هٽائيندم. چريائپ، پر ته به. پرڀو ان پڪش ۾ مون تي جام ڪم ڪيو آهي، اهو چوڻ جي قابل ٺاهيو. جوائس تنهنجي ذميداري ڪونهي. توکي هن سان نپٽڻ جي ڪائي ضرورت ڪونهي. ان سان. ڪيترا سمجهندا آهن ذميداري جي ڪري ڀاونا سان گڏ نه رهو. اهو ڏسو ته سهي. شيطان ان ڪري سڀ ڪجهه راز رکڻ چاهيندو آهي ڇو ته جيستائين اهو توهان ۾ لڪيل آهي ته اهو لڪيل آهي اندران. سڄو نه. پوريء طرح سان اهي ڳالهيون جيڪي توهان جي اندر لڪيل هونديون آهن، اهو توهان کي شرمنده ڪندو آهي ۽ توهان سان گڏ اهو شرمنده اڳيان وڌندي. جيڪي ڳالهه توهان ڪجهه نه ڪئي هجي ته توهان کي شرمنده محسوس ئي نه ٿيندو، اهو توهان کي ڌيان ڏيڻو آهي. پاڻ سان ڳالهايو صاف ۽ ايمانداريء سان. توهان کي ان کي ٻاهر ڪڍڻو پوندو آزاد ٿيڻ لاء. مون کي ڪجهه ڳالهيون ياد آهن، جڏهن مان ٿوري وڏي ٿيم، جڏهن مان ٻارهين يا تيرهين سالي جي هيم، منهنجي پيء مستي ڪئي. انهن مون تي شاريرڪ دٻاء ڪونه وڌو. ان سچ پچ مون تي زور نه وڌو، ڊپ، چالاڪي، قابو ڪرڻ ۽ ڌمڪيون ڏيڻ. گهڻا دفعا. ۽ هن دفعي مون کي ان جي تياري ڪرڻ لاء جام سٺو هيو ان کان پهرين اهو نه ٿيو هو جيڪو مان هن سان گڏ ڪيو هو ۽ هن استعمال ڪونه ڪيو هو جڏهن چيومانس پهريون دفعو اهو چيائين ڪي لڳ ڀڳ ٽي هفتا ان جي تياري ڪرڻ وقت مون سان گڏ ڇو مان هميشه چوندي هيم يون شوشن پر مون کي سچ پچ وشواس آهي ڪي پرڀو منهنجي دل ۾ اها ڳالهه وڌي هئي ڪي سچ پچ مان مڃيندي آهيان عادت ٿي وئي آهي. پر اصل ۾ انهن مون سان بلاتڪار ڪيو. ان اهو ئي ڪيائين. اهو ڪري هر هفتي ۽ هفتي ۾ گهٽ ۾ گهٽ جيستائين مان آڻڻ جي ٿيم. مان ٿورو جام حساب لڳايو ته مان اهو ڄاڻي ويو. مون کي پيء منهنجي وشواس ڪرڻ جي لاء قابل منهنجي پيء قابل ٿيڻ کپي ها. انهن بلاتڪار ڪيو گهٽ ۾ گهٽ 200 دفعا جيستائين مان آڻڻ جي نه ٿيم. هاڻي مون سان گڏ اهڙو ڪجهه ٿيڻ کان پوء به مان اڄ توهان جي سامهون بيٺي آهيان. هن هال ۾ جيئن مزو اچي. اگر پرڀو جيوت ۽ ٺيڪ ٺاڪ ڪونه هوندو آ ان ڌرتيء تي. اهو ڪيئن ٿي سگهندو آهي پرڀوء جي بنا؟ توهان شيطان تي سڀني کان وڏو پالڻهار آهي. پنهنجي پرڀوء کي توهان حوالي ڪري ڇڏيو پنهنجي سڀ جيون. توهان ان کي سڀ ڪجهه ڏئي ڇڏيو جيڪو اهو چون ٿا. ڇو ته ياد رکو جڏهن مان توهان کي چوان ٿي ڪي مون کي خبر آهي دک ٿيڻ ڇا آهي. جڏهن مان توهان کي پنهنجي گواهي ٻڌائيندي آهيان اهو چوندي آهيان مان چڱي آهيان، سمپورڻ آهيان، سمجهدار آهيان، ٺيڪ آهيان ۽ منهنجي 43 سالن جي شادي شده زندگي سٺي آهي، مون وٽ چار ٻار آهن ۽ ڏهه پوٽا ڏوهٽا آهن. مون کي پنهنجي جيون سان پيار آهي. منهنجي خيال سان مان بهو موليه آهيان جيڪو منهنجي راڄ ۾ آهي پرڀو. ۽ مان اميد ڪندي آهيان ڪي توهان کي اميد ملي ۽ توهان جي جيون ۾ پرڀو اچي. توهان کي اهو چوڻو آهي ۽ ڪرڻو آهي. آمين. اڳيان وڌو جيون ۾ ۽ اهو ڪيو جيڪو ڪرڻو اٿو. جيڪو سنگهرش آهي اهو نڪري ويندو. همت نه هارو. ياترا سڦل ٿيندؤ. هيء قرباني توهان کي ڏيڻي پوندي. توهان اڳيان وڌو جيئن توهان جو جيون سڦل ٿي وڃي. همت نه هاريو. همت نه هاريو. جوائس، هلو وشواس جي باري ۾ ٿورو ڳالهايون ٿا، ڇو ته وشواس ڪرڻ ڪٺن هوندو آهي. جڏهن گهڙي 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 اهو ثابت ٿيندو آهي ڪي ماڻهو وشواس جي قابل ڪونهي. ڪيئن توهان سمجهه جي حالت ۾ ڪيئن پهچندا آهيو ڪي پرڀو وفادار آهي ۽ اهو وشونيه آهي ۽ جڏهن جڏهن ڪوئي ڪوڙ ڳالهائيندو آهي ته اسان کي وشواس ڪرائڻو پوندو آهي ڪي ڇا حاصل ٿيو. اهو سچ پچ جام ڪٺن هوندو آهي. خير انهن ڳالهين ۾ سچ پچ منهنجي مدد ڪئي هئي اهو هيو وچن انوسار جيڪو مون کي پيار ڪندو هو ۽ سٺائيء سان مون کي وشواس ڪندو هيو. مان جام سالن تائين اهو ڪيو ۽ جام سال گذري ويا. منهنجو مطلب آهي ته ٻه ٽي ماڻهو اهو ئي ڪرڻ جي ڪوشش ڪئي هئي ۽ گهڻا دفعا منهنجي باس مون کي انڪل به ۽ پوء ڏاڍا ڄڻا ائين رشتن ۾ سامهون مون کي ڏسندا آيا پر سچ چوان منهنجي خيال سان سچ چوان مان مان اهڙي واتاورڻ ۾ وڏي ٿي آهيان. اهو عام ٿيندو رهندو هو. ها بلڪل منهنجي خيال سان اهو ڄاڻيندا هيا اهي غلط آهي. پوء به ڪجهه اهڙو هيو جيڪو خبر اٿو خبر اٿو اهڙا ڪجهه جام ماڻهو آهن جيڪي جام سوارٿي هوندا آهن ان ڪري اسان کي ڪٺور ۽ شڪتي ٺاهي ڇڏيندا آهن ۽ پوء مون کي ياد آهي جيئن ديو سان شادي کان پوء ديو مون کي جام دفعا چوندا هيو ائين وهنوار ڇو ڪندي آهين؟ ۽ خبر اٿو دشمن آهن ڇو ته مون کي انوڀو ٿيو هو منهنجو نقصان پهچائيندا آهن ۽ منهنجي لاء جام ڪٺن هيا اهي سڀ فيصلا کڻڻ لاء جيئن پريوار جي طور تي ڇو ته سچ پچ وشواس ڪونه هيو ڪوئي فيصلو وٺي سگهندو آهي ڪي ان جي سوا ڪوئي سٺو آهي ڇو ته مان اهو ئي ڏٺو جيڪو منهنجي پيء طرفان ٿيل هو فيصلو پر جيڪو هو چاهيندو هيو ان کي سٺو محسوس ڪندو هيو. انهن کي ڪنهن ٻئي جي پرواهه نه هئي ان ڪري پرڀو سان گڏ هڪ ڳالهه ڪئي حال ڄاڻڻ جي ڪوشش ڪئي ڪيئن هيء ڪري سگهندو آهي مان هن جو وشواس ڪيئن ڪيان ديو به هن ۾ گڏ آهي مان هن تي وشواس ڪيئن ڪيان ۽ پوء پرڀو مون کي چيو ڪي مان توکي ڪنهن جي مٿان وشواس ڪرڻ لاء نٿو چوان مان مون تي ٿو چوين تون وشواس ڪر. ان جي معاملي ۾. ها. توهان لڪيل ڳالهه جي باري ۾ جام سيکاريو آهي ۽ ان مان خطرن جي باري ۾. هون. اهڙن سالن کان پوء به ڇا توهان اهو ڏٺو آهي پرڀو هاڻي توهان جي جيون ۾ اهو چڱائي جاري رکي آهي ۽ اهڙيون ڳالهيون جيڪي توهان کي تاڪي اهو سمجهه ۾ اچن ڪي جيڪا رهسيه هيا ان کي لڳاتار آزادي ملندي رهي. سچ اهو چوان رهسيه اسان کي هڪ قيد ۾ رکندو آهي. ۽ توهان کي سچ پچ آزادي ملندي آهي جڏهن توهان آخرڪار ٻڌندؤ. خبر اٿو مان ماڻهن کي چوندي آهيان ياد رکو اهو سٺو هوندو اگر توهان کي ڪوئي پيار ٿو ڪري يا ڪهڙي ڳالهه پرواهه ٿي ڪري يا توهان اڳيان ٿا وڌو ۽ مارگ درشن ٿو ملي پر سچي ڳالهه اها آهي ته توهان کي محسوس ٿيندو ۽ سچ اهو به آهي ڪي توهان ان مان ٻاهر نڪري ڪري ان ڪرسي تي ويهي ڪري چئي سگهندؤ ها، توهان خوش آهيو ۽ توهان کي ان جي لاء سورڳ جا پاپ نه ڪرڻا پيا، ان ڪري توهان ان مان ٻاهر نڪتؤ ۽ مان هميشه کلي دل سان چوندي آهيان، کلو کلو ٻڌائيندي آهيان ڪي جيڪو مان آهيان اهو توهان جي سامهون آهيان ۽ گهڻا دفعا اسان پاڻ کي آئينو ڏيکارينداس. مان هميشه هڪ ڳالهه چوندي آهيان ڪي جوائس تنهنجا اهڙي ممي پپا. هيا، توکي صحيح پيار صحيح طريقي سان مليو، توکي هميشه ڪجهه به ٿيو، ڪهڙي به سمسيا هئي، پر ياد رک، تون هميشه گڏ جوائس، توسان پرڀو آهي. اها ڳالهه. توکي هڪ ڳالهه سمجهڻي آهي ۽ اڳيان وڌڻو آهي. جي ڪنهن جو به شوشڻ ٿيو آهي، اهو پوري طرح صحيح ٿي سگهندو، ٿي سگهندو آهي. ڪجهه اهڙي شيون آهن جيڪي مون کي ڪڏهن نه ملنديون. جيڪو مون کي حاصل ڪرڻ سٺو لڳندو هو، مون کي ڪڏهن خبر ڪونه پوندي. مون کي ڪڏهن ڪونه خبر پوندي ڪي اهو ڇا ٿي رهيو آهي، پاڻ مان مان ڪهڙي ڄاڻ. ۽ هو مون کي ڀاڪر پائي ڪري ڇا ڪندو هيو ان جي لاء. ۽ اهو پيار حاصل ڪرڻ لاء ڇا ڊپ ڏيندو. ان شيء جي ڪري مان ڪيئن بدلي سگهي هئم ۽ دک ٿيڻ تي مون کي ڇا محسوس ٿيو هيو. مون کي اهو ڪڏهن ڪونه مليو. پر مون کي هن کان بهتر آهي. ڇو ته منهنجي پرميشور سان گڏ هڪ چال آهي. ان سان گڏ هڪ رشتو آهي. جيڪو سڀ کان وڏي وڏي ڳالهه آهي ان دنيا ۾. سڄي دنيا ۾. بائيبل چوندو آهي وچن سنهتا ستاويهه ڏهه ۾ لکيل آهي توهان جا ممي پپا توهان کي ڇڏي ڏي مان توهان کي سنڀاليندم هميشه گود ۾ ۽ مان توهان کي پنهنجو ٻار سڏائيندم آمين ختم ڪندي وقت مان توهان کي يشعيا 69 ست ياد ڪرائي هئي توهان جي جيڪي ڳالهه آهي اهو توهان کي ستي ملندي. آنندار جيڪي ستي آهي، اهو پنهنجي ڀاڳ جي ڪارڻ جئه جئڪار ڪندو ۽ جنهن جي ڪري توهان کي اهو خوشي ٿيندي، توهان کي خوش رکندو. ياد رکجو، جيڪو توهان کي ملي ٿو، توهان کي مڪتي ڏيندو. ان کي اسان کي ڇڏڻو آهي، دشمن سان نه، جيڪو توهان ڪيو آهي. ان گهرائيء سان جيڪو اسان جي اندر آهي. اهو سواسٿڪرتا آهي. اهو توهان جي لاء سڀ ڪجهه ڪندو ۽ توهان جي رڪشا ڪندو. هر جڳهه تي جيڪي ضرورت پوندي اهو پاڻ اچي بيهندو ۽ هر جڳهه تي آهي. مون کي وشواس آهي توهان ڪنهن کي سڃاڻو جنهن جي گواهي ٿي سگهندي هن مان. توهان جي جام مهرباني. اسان سان گڏ جڙو ۽ اڳيان وڌو ۽ منهنجا ڪجهه گپت پل ٻڌو پنهنجي پاڻ سان. توهان کي شايد خبر ڪانهي توهان جوائس ميئر منسٽريء لاء ڪيترا مهتوپورڻ آهيو. اسان توهان جي قدر ڪيون ٿا ۽ پنهنجي دوستن ۽ ڀاڳيدارن کي ڌنيواد ڪريون ٿا جنهن جي ڪري دنيا ڀر ۾ سيوا ڪرڻ ممڪن ٿيو آهي. اسان ملي ڪري بکين کي کارائيندا آهيون، غريبن کي ڪپڙا ڏيندا آهيون ۽ ديش کي هڪ شڀ سنديش ڏئي رهيا آهيون. مهرباني ڪري اڄ ئي J M M India dot O R G تي اسان کان سمپرڪ ڪيو. پرارٿنا جي لاء وينتي ڪرڻ جي لاء اسان جي سنساڌنو جي باري ۾ ۽ وڌيڪ خبر واسطي جوائس جي سڀائن جو وقت ڏسڻ واسطي اسان جا ڀاڳيدار ٺهڻ واسطي جيئن اسين سڄي دنيا ۾ مسيح جو پريم ورهايون.